احسن ما يكون. حمدي المرزوقي نجم نقولوا في دور محترف باتم المعنى الكلمه، واحمد المغيربي صافح، وحسان البجاوي قائد فريق الملعب التونسي. سيادة رئيس الجمهورية يسلم هذه الكأس لقائد الفريق حسان البجاوي وأنيس العياري وبقية اللاعبي الملعب التونسي. صور جميلة نشاهدها على صورة قناة تونس 7 وفرحة كبرى من أحباء الملعب التونسي. نقول مجددا مبروك لفريق الملعب التونسي وحظ أوفر للنادي الإفريقي اللي ننتظر منه دائما وابدا هو مثل طائر الفينيق اللي يخرج من الرماد ليحيى من جديد ويبعث الابتسامة في صفوف أحباء هذه القاعدة العريضة من أحباء النادي الإفريقي اللي دائما وابدا رغم الهزيمة أو في حال كذلك الانتصار دائما وابدا مع فريقها، وأكبر دليل حضورها المكثف هنا في ملعب 7 نوفمبر برادس. إذا حضرات النظارة الكرام، على هذه الصور الجميلة نترككم، نقول لكم أجمل تحيات كامل الفريق التقني لمؤسسة الإذاعة والتلفزة التونسية. ومرة أخرى تشاهدوا الهدف الوحيد لهذه المباراة من فريق المشاهدة، وكذلك تحيات المخرج محمد الحاج سليمان ومنصف المكشر في استوديو التحليل وكافة الزملاء، وتحيات منير بن مصطفى ومحدثكم توفيق العبيدي. والى اللقاء في مناسبات رياضية اخرى. باش نترككم مع الزميل رازي جنزوعي في الاستوديو في انتظار ربما بعض الاستجوابات وكذلك.